بسم الله من الشيطان الرجيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. لا تبديل لكلمات الله. ذلك هو الفوز العظيم. ولا يهزنك قولهم إن العزة لله جميعا. هو السميع العليم. ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء إن يتبعون إلا الظن وإنهم إلا يخرصون. هو الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنار مبصرا. إن في ذلك لآيات لقوم يسمعون. قالوا اتخذ الله ولدا سبحانه. هو الغني له ما في السماوات وما في الأرض. إن عندكم من سلطان بهذا أتقولون على الله ما لا تعلمون. قل إن الذين يفترون على الله الكذب لا يفلحون. متاع في الدنيا ثم إلينا مرجعهم ثم نذيقهم العذاب الشديد بما كانوا يكفرون. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه والتابعين لهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. في غد فاجلي بيني وينام سنجابنان سناندا سنجابنان سغوندا ات في غد وينام et kota winam songade et kota winam kanade et kota winam fasongo dinga po winam san kanane nina e sobla kanada wina kanado win so menene nina me e sobla menime da unya sa yagad ne menungo yenda lo wot po de man da kaseten tabande ne sunya la zilma sobka be hintuni hakikan tilkabe lalla winyam yala yemade la montar kabenya patar para patar biga apatanu sonta raptar ye santari yendalo wot po de le manda kaseto de dizu sobam muhammad sallallahu alayhi wa sallam aya winyam yema lebin ya winyam tontoma ko to winyam to po santilra ane za kramba la sahabse la ne do ne da sundam po ne ma dagadi khalana to on to ke dina ro le badadi o fa ye lo wat po de et po sa ta ba ni l'islam a po so ko ti le gadi le yo le so la al baraka ko ta ba wona ti le godo
wanda yole hudu wanda manar fangi labarka a lele woto ne ga wanda musayar sango somnin sun lumse le kudurin da zabara sun yace ne anzem hanni jumada al-akhirah arham pisi lanu nabiya ma hijira yumtuhu liqubana se lepisna se la yobe anzem hanni october arham pisi lani yumtu sayibu la yumpisi lana se yumde eliya woto nan dar zabri lawan nan man shagal songo kodo le pamtaba masjid muhammad bin salih bin usaymin rahimahullahu ta'ala wa ghafara lah dan li sosne taba ni wan nan ghafwa allah san ya alquran tafsiri eliya mo hada wan nan tayil gadi adida mon kodo idmo hada wan nan tayil gadi mo yan kodo ladmo hada wan nan kana gadi ladmo hada wan nan tabno go win nan so ti daga zugo wa fa ye lo wor pori er sons ga ketin ya ga ni surat yunus rabbi apaini er sons anitaba to won yal ayar pisobe la yemmari yikudunda ayar pisobe la yibu naliban kenge sabahin yulson kodo han singa de wanna singa de ni wanna kwa yele ala inna awliya allahi la khawfun alaihim wala hum yahzanun الذين آمنوا وكانوا يتقون وللي آيات بسوبي لا تابو لوتو قلت آيات كنغا يا كيباد لو انم كنتوندو سنجي سنين ولا وينم وليمبا لنمبا مرمبا rabim kab zugunye ni bumina sun tole kon wato ni tawde sun ya wala kuma wankato le bumina san nan pole kai kuma do wot pole bade kuma do wot pole to mbeda mbeki de ni tawde enin ban madam ma rabim kabini ba yayi sok kabe ne biye le men ya woto me yasa su samse pabe ni nimba maramay ni bumi ni na obsonnam basi opor wayne sin ya wala obzarse la zarsa damba la bukomba wenyam na wenje kam maje kaporong alele ahli sunna wal jamaa loi rapora ab konsida ni walimba karamate karama yabum ni wenyam san wawre wali de sheikh al islam ibn taymiyah أوين لغمي عقيدة الواسطية وفوا ومن أصول أهل السنة والجماعة التصديق بكرامات الأولياء تسيني أهل السنة والجماعة لويسا يغبون يا سيد كيسونغو نوليم بكرامات walimba ya andamba rele wenyam konfilam ni walimba han yabramba wenyam muliga kani allatheena amanu
ya nibini sahun konsida ni wenyama wakanu labrayimi yattaqun zaitwina ali sheikh al islam ibn taymiya awin gami ti ayat kan amana ta yilam man kana mu'minan taqiyan kana lillahi waliyan tinir wanida sin ya sit kwata nir wanida sin yi ya sit kwata lalib ya won zota ayimi taya wenyam wali ili walimda ya yel bamba ayiba la yirade pipi foyi sit kwata ni wende ayibun saba foyi ne sin yayi sin wende la zoit wende wanki mosan tini saye taya wali la yawul mpa zoit wende agum da ya zidin bedo waje wenda muli gama tu wali mba ya nibsun zoit wende ya nibsun libin ya sit kisongo ramba o ile walimda apabule sombonon kohmenge aliban pasagade pomehna sagade homeng zubale walimda yani limam do ani mun zaira enye do wenye santa limango la leben ya mun zota ya wenye wali لا بشرط تفصان يا وين مولي بفت الكرامه واو وغلي وين هنا واو فوني يي بشرطي وانكي موسان تبي ولي مبوا سنترب كرامه بي ولي مبوا سمطر كرامه كرامه ما نراتي متونا الكرامات يا جمع المفرد يا مي كرامه تبيت الكرامه امر خارق للعاده يا يلي سنجي ادم بي سميلم بوا وسنجي ادم بي سميلم بوا او زين نيت سنكي بوم بوا ان يلا في ادم بي سميلم بوا او زين نيدا سنكي بوم بوا تروك باني ريلي هاي تي خارقة يا بومبو سنجي أدم بيسا الآدرام بوا لبميلم بوا يجريه الله تعالى تنوين مزويه دبون كان مصا على يد ولي ولي نوغ ولي نوغ تأييدا له تيا بانغا كوني ني وإعانة لدمن يصوري ني ونصرا للدين لدمن يصوري ني وينام دين يولا بونت كرامة ولل يلكان غوتو موسى بشر نينيت فانس يا ولي باتالي كرامة وين هنان كوين تيا تامسي تبيني atwen bebe da me wasun twemin kabe lewin jam wali rete san nange sbe no mosan arawun zindi tibon tisila bin ashyam ninkan asaba ayi sodi la rasawo sin ni wala wefo tiwe pate kinki sori apama wilgatinga a hande bidun wa miketan zadam tiwe fama ni wana tiwe fate kinki sore tayal son ko son indi tiwenna mvuga wi fa nkwe wenna mvuga wi fa nkwe
تزومي امبامنتا احندي بدون ريلا سنتون توا اي لا بيغا يي سين ولا صلب رحم بيني وي فيا لبون زوم مدغا غاراو سيكا فانها اريا لا بانت ادوي فا يا بون بينغا دغا امبينغا ريلا سن يي سوي فتي دبلا سقطت ميتة ويفعل بغن لويمي تيكين إن واندا يا كرامة وين نعم سنزوي سي ولي كان نغو تيبين ني إعانتان يا سنوري يا سنوري نيكو لأما سن يا ولا سنوري ني وين نعم دينا موسى إدنا لبنيامي تابي اي يمده فمونتي العلاء ابن الخضرمي نينكان اصابا ازوي كوم زغو انتوم باسكو موري بو يومي يا بومبو تفاسوي ادم بيسا الاد فوني نير وازو كوم زغو تو بالا انزوي تين انتوم باسكو موري يوا يا يلي تي ادم بيسا مينم بو ليل كانا تابندامي نينكان اصابا العلاء بين الخضرمي ريبود لبن تابندامي ني سعد بن ابي وقاص ابو ليغا متي مي زوي مي مباسغي نهر دجيلا كوما زغوم بالا لكن حالن تو مباسغ بوين نهر دجيلا تي وان دا فان يا بوين يا كرامات لنصر الاسلام لا يدين بوين يدين سومدي بلا سعد بن ابي وقاص نينوا يا وبيبا لبزا بني هي دين بيبا تبوزوي مفام باسو مورا تيتم صبويندي بام سانزو انتلغن يتوندوندا فدين بانم بام لافي ايل تانامان وانا تانام كوسوينيام انكي مورا نهدي ديجلا انزو كوما زغو ناندي بيبا بودل كراما كان اوموسا نصران يدي يدين بين يدين سنوري وليل كرامات سي ايا بو مسن تابندي ني وين نام غفا لوين نام نبي ياما صلى الله عليه وسلم سنة كرامات هني سهم والقرآن فوا تيافين لغا بيبوين قصة أصحاب الكهف بو كرم للي يا كرم وين نعم هم نوانا وين سنزوي سي نمبم برمب زوغو تبزين نبقون يو مكاتيكا اللي لبقون وي تبون بافي باتدغي اب الحال ويني ولي بي بي اسا سنتابنتي يا كرم قصة مريم عليها السلام المريم صندوقا يا تامرو جيوغ تنغدي لاز ازين بيني اندوغي توين نميتا غادي رجيوغا من وانا اميمي تساقط عليك رطبا جنيا تامرو ماسا ناندوغي تسيتم ديلا توين من وانا وين كيتي تامرو وسيدوم تفام تامرو من وانا حناندي يوم يا كرامة سنتابندي تبي القرآن فوق كرامة هنلبن تابندي تبي القرآن فوقين قصة أذيل أو كالذي مر على قرية وهي حاوية على أروشها قال أنى يهي الله هذه بعد موتها فأماته الله مئة عام ثم بعثه لأنك سبب أذيل وإن مريغا يودا تكي يوم كبرة ريبورن توين نام يولن يكا قال قم لبستا سو كان يفزين كان رحم سار وانا قال لبست يوما او بعض يوم يا دار يوم بلا اي ولا يا دار فسوك بلا ولا يا دار فسوك بلا لما فزين كان توين نام يتبل لبستا مئة عام يا يوم كبرة لفوزين كاو وانا يا كرامة هنتابن دي تبي القرآن فوق
سانجي نبي اما صلى الله عليه وسلم سنة ادنا ني كراماته مياسا هنتاب نبيني سن يا وسو تي ساندات ولا ا باسرن نان تون كارمن باسي تين كارما كتاب الانبياء كتاب الانبياء باب ذكر بني اسرائيل صحيح البخاري وفوق فنا تكرماته كتكا او سمان وانا او سم فلبين هن يني صحابسي لهن يني ولا تابعون با تيا كرامات سي سن تابن دي ني دليل هي دليل ميني سي وليا وطو مياسا فتين لبن كرمامي الفرقان بين أولياء الرحمن وأولياء الشيطان تيا ألغفو شيخ الإسلام ابن تيمية تريم يا بومبو صيافين غا سنة ولغي وليم نسهي وينم وليم با أنا سويتان وليم با وينم وليا توري تسويتان مي ولي يمي يا توري إن وينم وليم با وليم نسوينم هم قدبي الكوا ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون سانجي وينم غفا فنان ينبلمي سانجي نبيا ما سنة فنان ينبلمي وسان لبن جسي بان دبا غفرم باب سن والسي فنان يا باس سن يا وسو هم ولغي ولا عقيدة الواسطية لشيخ الإسلام تيمية سان تونجي شرح وبغا باب من أصول أهل السنة والجماعة التصديق بكرامات الأولياء وما لهم من حوادق العادات لم يكن الشيخ الإسلام تيمية أقوم في المسلم بدي نحن تتنقل نوين نم وليم وليل وليم نا با يدم وليم دا با تيدي وليم دا با فومبون وليم دا من قهمين وليم دا با ساغد فومهن زين ساغدن ممي أوين نم ولي وليم دا ياليمانو لا وانزايغا لنكو ساويت فيا وينام ولي تونان دانان جيسا فومينغا سيدكي سونغاني وينام لار جيسي فوانزايغا ني وينام بسان يا وينام ولي يولم پا پوهدن يه وينام ولي يولم پا توند وينام سادي يه يوان يزيد مبيدو بلا موليلي قوي قويغا إتسن كوفين ما وتو مسان يا سميكي توان كات سنة مسان نب سنة واتن كوتافينم تا أهل السنة والجماعة أو كيس وليم با أهل السنة والجماعة أيتو با كونسيدا ني وليم با كراماته لا أهل السنة غفران با جيلي أو كونفينم تا كونسيدا ني وليم با من كراماتا أيا نيغدي هي أهل السنة والجماعة ليس ينيغ من فوق هي أهل السنة كونسيدا ني كرامات الأولياء يا ألا من با كونسيدا ني وليم با كرامات المؤتزلة للمؤتزلة و بمبا ينكرون كرامات الأولياء بم كيزي دمي وليم با كرامات بل بمبا يلم توانا تتون سان تابن دي توليم با ترى كراماتي تيم صبا نانجين درامي ني ولي ولي من نانجين درامي ني نبي أمدامة تيالا كلام تابا بل نبي أمدامة ميلا هنتر مؤجزاتا نبي أمدامة نينا يا مؤجزة لولي مبام نينا يا كرامة تيم صبا ميتارا غرغون رمى نوا بي تيم دام فابيه ميكين توين يتين أكين بغن بغن يي بيبي لماوا il bamba ni ngum mosa bam yir to san tabande ti karama be mi tim sobna wagin daga ni wali to pami bula wali bula tim soba bo wali wa me ton han tabani me karama ta yasa atwin me ngin daga ni boy ni nabiya am damma mu'jiza so mosa ti pami bula mu'jiza bula karama bodelle al mu'tazila في باب الكرامات مبتدئة بامبا يا أهل البدع باب كان غفوة بجي بامبا تلغن تنرغى لجيل لأما أهل السنة والجماعة بامبا نوانا بام تابن دالمي
wala bodi li karamat sabe bilam wala la amma fo me wasilam no mo sa e fo ya wonnam wali mba usin ga mfa mo sa ndi tohri beda e on sabale pasakat ni yamako wala la amma karama e bebe lamako wanda ma na fa sel songo idan ril wonnam muni ga kanin ala ne kai ba ganya inna awliya allah bangita an wonnam wali mbaya لا خوف عليهم ربهم كبزغي فيما يستقبلونه بمن نبوين او بسن سغدي او بنين تاودي عند الموت كوما وانكاتو كوما وانكاتو يا ربهم وانكاتو يا ربهم وانكاتو نفهم بمي نبويل وانام نام بيرس نفو يا بايندي لكن هناك من يكون عليه الصلاة والسلام يكون هناك من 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 انتين قد فو يلا تابا انتين قد فو مو زغ سيلا انتين قد فو مو ارجي سيلا انتين قد فو يل فيدو ان يلين يجدلي فسوكا اني صحد سوكا ام بايني ودين لي ميرا تامي تفو باه باه بيدو ال وين النبي اما عليه الصلاه والسلام ركوت وين نمغودم يا شيطان كوما وانكاتن ودين وين نمريغا يا إسكانا يا اللما أوليما لا خوف عليهم ربهم كبزوجي كوما وانكاتو لا بياسا وما بعده لا بومين لسنا وكوما لوغر بوري بدي كوما لوغر بوري يا وقف فتنة ببلم يا وقف فتنة يم ببلم هو ما يغسا سوغ سوغ يم فتنة هي فتنة كاسنة هم ببي حياة البرزاهية ويم نينا هي برزاها ويم يا ببلم تيا يا وغبوين يا لا هي يا البيدا هم بي كوما دو غبوري يام بايندي وانجا فانجي لي وانا مريقا مي يا يسو ولا ربيم يسين ولا أولين با لا خوف عليهم ولا هم يهذلون لبي يا وطو مياسا سسامه لبن كابيني بي سسام سي أكابيني با تفسير بانغ دبوني نبومين يسمى نوانا سم قصوا با يمانا يمدي أمانا يبو سسامس كابين با نبومين يسمى باسي أبورو ايني دوني وفقون قو يلي أدن بيسان وانا ويلغ دوني أباها دا نبا أويلغ دا مي نيزام أباها باربا أباسا قوامبا أباسا تنبا أباسا كيم دامبا أباسا روغدبا ربيم كابيني بي بوينغا بدي وين نام نام غولا بورون وين نام نام غو بورون وين نام نام مالغا بورون تي سما بوجي كي موسا اي سوسام كابي بواتن لي بدو وين نام نيغي او باتر سوسانا ني بورون وانا ودان ييبا مي لا لا خوف عليهم ولا هم يحزنون ريل كانو موسا يا وسوكدن سوك موسا يا لولي ما اندام أبان سيفو برا موتو ويا ألم تنوينام كونفينم أو تودي ولا وين مينغون كونفينم ني وليم بهي أبرام با تنوينام يتوانا الذين آمنوا بامبا لنبني سبا سنكون سيدا نوينام إل الذين أيا ولا بدل نبني أولياء الله فسامبمي وينام وليم با أدي أبان بلا نبني سا سن كونسيدا نويندي وكانوا أبرايين مياسا يتقون نزويت ويندي لنين ويندا سن كونسيدا نويندي للابن يعون زوتا يوين نمولي يوين نمولي بلا للي سيدكي سنغو ونزويغا عنوان الولاية يلا وليم دا مينغا ادريسي يا يندل وليم دا وين
adressé. Et le walim de parler tatam sato on train de concon bidigidi te sampa yel bambab yi bay pa futi yeram pa zuvinniga aye yaliman go le wonzoira yin san bebe le me foye wonnam wali yin san kabe haya fo namba go sunnante isu mota bale wonnam isi pa walimba alladina amanu wa kanu yattaqun ya wolito wana lahumul bushra nimba maramma to tara sunu hore abtara sunu hore tafsira manga de ba kwema na wani yalata arinam lebete arruya as-saliha zamhado sinya sama abtara zamhado hanya sama wa hadisun wa antabande arruya as-saliha يراها المسلم او ترى له زم هذه يا سما الاسلام سنن يندي ولا سنن ينونفو فمن اتون يامي وزين انتون يا زم هذه يا سما ان كفكي بعد كو ام بايندي موديلي ابطار ابوين ابطار زم هذا سن يا سما واجابه الدعوه لو كوسو ريغد لو كوسو ريغد of san koso wendi wenam riqada ataban saba ya ulima wa tabshiruhum bil janna labsunu qadi ni alyan kum yasa labsunu qadi ni alyan boy ni alyan kum ab kalam podi yela boy lahumul bushra fil hayati ad dunya bodel dunya wo im pogon wa masan yel bam bab tan bala hantara في الحياة الدنيا الرؤية الصالحة زم هذا يا سما وإجابة الدعوة لو قص قدي غدي وتبشيرهم بالجنة هي وان كتبوا أبو سواتنا يدوني أبو هواتن من وانا أبو هواتن نا يدوني مليغ سما عند وانا مليغ سواتن وغب سمودي ني الجنكم توال يلبن ببطان بفان يا يين الذي الله دوني كان الذي له لهم البشرى في الحياة الدنيا يا ولي المصنع وفي الآخرة لا لاهر مصنع وفي الآخرة لا لاهر سنو غر مصنع لبت الفوز بالجنة يا بسنام فامي فنصودي لا بانغو ني الجنة الجنة كون ولا بسنة كنت لاهري وين نمنان كين سبلمي أيول سوغ زاقفوه ريليم يا سنو لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة وليل بانغ بساندي يدمي وفي الآخرة يقوم دوغر فودي أنان تعلن كيني أو سنان تيال سوين نام تاودي بدي أدن بيسان من كالم أدوني يكا مكوا أدن بيسان من كالم يدوني يكا مكوا wala duni yikri ni ne hun welga yene ngi yikab wala duni yikasa nga nan pa yikai la amma yene ngi yene duni yikamba bade yene ngi saame wa panali ban waya ho yan pa yende mo le ni lo ko po ku mo po do mo sa yel ka tek la nan pi woni wa in king la ha do mo sa yo don to kompa me yo lo so ni be wen nam ne ngwa idan lahumul bushra fil hayati dunya wa fil akhirati يا ولدي وانا لا تبديل لكلمات الله وتوني يا وينام بولونغا بولونغا وينام سمان وانا وينام سم بولبي نيمبا مرامبا اي وينام وليمبا وينام نين سمسا لا تبديل تيكر كابي لكلمات الله ني وينام بولم ساي وينام pulum sai ay lima waidihi ni wenyam pulum sai aham pulum fagile yabum wasan nan pitsi te kada kabe yidigiri kabe toyin melibun kabe bala wenyam pulum tana mana yam ana manun ko yam bumni fagile wenyam man wana wenyam pidi dami pulung ni na san puluba la tabdila li kalimati la zalika huntu qatilu ghaya هو الفوز العظيم اريا ين لا بان سن يا سيسو يا ولا بان هي يا سيسو
أدم بي فان سنتر ساغ دن داتي وين يامنين الذين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. بيبي لليوا يا تولسم هي بددي ادم بي فاجي لي هانسا غدن داتي كوت ويندام وين ما نرفاجي لا سيغال سانغو لو انا باحت فاجي لا باه نيدي ريبورنت ويندام ميت وانا ولا يحزنك قولهم اي لا من تار رمبا غومبيسا رسام فو ويندام نبي امسونجي ولا يحزنك اي رسام فو ويندام نبي اما سودي علم وما لا من تار رمبا وما قولهم للي تلسمن قولهم كانوا ومسا تكذيبهم يبصن يغهد فوين من نبي آما صلى الله عليه وسلم توبة تومي وحبا وين من نبي آما وين من تومسفو يغصن نبصن يغهد فوين من نبي آما يوري يسو سانغن كفوي لا يحزنك قولهم إن الإذة لله بانت أدي زهلم أدى بينوين إن الإذة لله ذل الإذة تفسير بانت مياك دامانا الكهر والغلبة والمنع إلي مدغدي لويلب بيلا الله لله بينوين ما ينتا وهنا ميتونا إن الإزة لله ولرسوله وللمؤمنين زهلم لويلبو بيل الله بيني وين دي بيني وين نمتون توما بيني علما مؤمن دم لباتي أد منافق سا أبمي دي الله منافق سا أبمي دي الله على دين كتب يام صد يام دمي يام دمي أبمي سي نقوما panantong goy ay panantong ri idan innal izzata bangit azhilim ya lillahi bini wende jami'an ajilafa nati zihilim anim safangili bele allah bini wenna huwa as-sami ya wenna la soba sayana wumda as-sami'u li aqwali ibadihi aya wumda نايم مسكوي سفاجي لي العليم للبي يميل صبا بأحوالهم نبقى الحال لما أبقى الحال لما فاجي لي باين تنحصل وينام كبير وينام مي أبقى سنقوم دي ألبي الحال لما فاجي لي هو السميع العليم للأسامي يوري هي وينام يبقى السميع يا وينام يودي العليم يم يا وينام يودي لا الين مصبا يشتق منه صفه السم وبيا كده ني بوين صفه سن يا ومبو لين وينام يا صبا تومد يب صبا يشتق منه صفه العلم وبيا كده بوين صفه سن يا ميلم لين وينام يا ميلم صبا ني مسال حال ما فا يلي إذن لتو هو السميع العليم ألا نكي بانغي إن لله بانغي تعربين وينام يا من في السماوات هم بساس جلي يا الله سولو يا وينام سولو إرسمي لرسم بمي هم بساس جل كب يا يند سولو ملكا سولو وتصرفا لرمو يمان ده هنداتي ومن في الأرض لهم بتنغان فورزو جيل كاب بنان سي زندن با بنانم سي ارسمي لارسم بمي فايا اللان سو يا وينام سو ين سو ين لمن دام مدى بوين بومي ناسم مانوانا بومي ناسم داتي ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء إن يتبعون إلا الظن وإن هم إلا يحرسون
ريبورنت وين ناميليا وما يتبع الذين يتبع أمانة يعبد يتبع أمانة يعبد أي وما يعبد الذين فتودي نبني سبا يدعون سنبون من دون الله زين سنبوين نامايا شركاء لغمنتاسي لغمنتاسي هيا ولا تنكوغا هيا ولا روبسي هيا ولا تيسي هيا ولا كولسي بل بابا فايا صوبن دمبا سنتودي تنغانا فورسي وين نام كونتي بادي ادي باتودي نبني سبا سنبون دي زين نوين نامايا شركاء لغمنتاسي لغمنتاسي هيا ولا تنكوغا هيا ولا روبسي هيا ولا تيسي هيا ولا تامسي نرفاني هنغاد بومين نامان وانا انتون دونغا بما فايا بوين شركاء يا لغمنتاسي وين نامت وانا ان يتابعونا ان وكا ما ان وامانا يا بوين ما أي ما يتبعون على بابوديا إلا الظن سامبا تيمبو يا تيمبال بامي بودا ني تيمبال اتين دمي توبنا انت يول ساتون وين نام نينغ اتين دمي توبنا مال ساتون يالا انكوتون دو اتين دمي توبتين تاكا ساكو من كو دو اتين دمي توبتين تاكا لافي انكو دو اتين دمي يا تيمبين يبال كو إن يتبعون إلا الظن يقولون إتوانا وإن هم أي ما هم إن ويأسا أما كان يقولون ما وإن هم أي ما هم إلا يخرسون أبايا للمي تيابو يغبلا بسمعنا يخرسون معنى يكذبون أبايا للمي تيابو يغبلا لا يحرسون خرس معنى يقولون يقول نعم بوس بومبو مان ولا القدر اكو باتون انزيم سواي الخرس يا ولا نيرسنا يا سوالا تامرو تينغا دي تامرو هووم نا كوتو بالانجي تامرو وا بيسا يي تامرو وا ازيم هدا كيلو ووتو يا ولا بونتي الخرس بو تويم سان ماكي ان هو تام باسي بيلحو ولا هم باتا واتي بيلحو تيم يا بانغدي yemi ya bangade zakka sannan yake tamaroti sa 20 min yal hange tamaro bada ahwo ma bada yetinwa azim da kilo woto azakka me yihi da woto azakka yihi da woto ti ya bangade la eske 20 min to woto kelin zim da panan zim kap wa handa ta kwa la hannam innam pa woto ya bilu wala hannam pa aso to ya boye ya bilfu e pu ya gabe le mbebe bada kwa بدا بايل قوم مي فاسي فاسي كو اذا وين دامت انهم الا يحرسون ري بورنت وين دامت وانا هو الذي جعل لكم ادي وين نام لا صب لنينا ثم نن كيمبا الليل يوم لتسكنوا فيه بولين تي بام يوغلو ابوكو يسين ولا وينتو دا يامسي وينتو دا يامسا لا توما وا زين سانديكي مينيت فالي باغانغ نتوم بيبسي توتو ميا نيما لا يلم هي وين نام نين ساندا مانينتي يا وينيك يي يي بالا يونكابي ارانا يي موساكا لانا يي لا موساكا اي وتو يا نيما هي نيما كاسان ارن سومون بوس وين نام بركا يونغ ني وين تو غلي رتاب يل يونغ وين نام مانا متي يا فوسوم زينغا وجا ان الليل لباسا yongo wenda mana me taya fubo ba ko tondo ta pin bunan sa gil chap tara wan kat batu fo san yike ya si a ner fa ken fo so li taskunu fihi wan nahara mubsiran ya ulamane winto ko tin ya mai mudian tin ya fina yin ya fina musa hana yilen ter soy mbaw bay mbaw de tila na yilen ter pam kene er so togo de hon wogom ri ya winnigo ya winto
وانا ملبي يلم هي بدري وين لم هم انكو ان ادم كما وجعلنا النهار ما اشاء وين ما انا وين تو تي افوي مزينغا يا افوي مزينغا على وين تو فمي كن لام لاني بام بيبي تبام لي برا يلا انتودي ولا مام ماني وين تو بام غاي اوتو بالا انتوم يونغو bebauto wala bam wuntoro ya yongo bam yonga la wuntoro to bam yawlo yimosa man wana antop wala bo nemti ne sanalada bo atara nemto to honto en faham wala atara nemto to tum gandi wala ma bam tum babam la ton handa tay neb mem bebeti yonga la bam wuntoro wala nebni sahi ya fisil dam ma la hamma nab gardim da ye yongo la win wonto ko bale bawo baya be wa ye bawo baya be wonto ko ye be zaka ngai ngwaya na yinan pam ti yunga han to konta ndelle bi be o fin kai ala apata tuluhum ni ngwaya ko ti ya bawo bizin la lilla ko nemme be be nta tuma ti tumo ya yungo patin tu wonto ye bala wonto ko lilla bose yawlo manwa ntum yugo hatti be goto manwa to kon fin kai pam dama be be la be wa yam payndi en la tum lebla rabma me bamme bebele me o wala tum lebla warama bamme bebele bamne ngam bam tum am patar yoto kay wala yi yungo me sa adin gili gidum mosa tum gandi mun to go nyi bawda sin lil wana ma na faji le sel son idan yole to wana wan nahara mubsiran in fi dhalika bangaiti be woto non po won waya la ayatin yele salma يل سلمان بيبي لقوم نزاميا يسمعون هم ومدي ومبو سنيا تاسن يسرم بيبي يعني سما اعتبار ومنينا سنيا تاسن يسرم بيبي اسان وم اتاغهدا بلا بلا ومنين بيبي دمي هم باتار يودو وم دم بلا ولا باتا هادو يي با باهد وونو وكيل غدا ووازو وسان كيل غدا يا لا فا فتا هادي كيل غدام بالا زين بالا كيل غدو بالا وي كنت تي سو بالا اسكي نافا دميلا بالا نافو اي يفون نان كيل غدي لا فو ليبن تا هادي وون بي سني سا فو هو مايا ما غدا كين هدا تو ما بو اي يا كيل غد هانتا نيو لا لي لاكو اذا لقوم يسمعون ريبور موسا تي وين نام يولن يل موسا قالوا اتخذ الله ولدا لا من تارا رمبا أبي لم تون نام يوكا بيغا انتاري مانا أبي لا وين نام بيغا أبي لا وين نام بيغا قالوا ألم المشركون لا من تارا رميل اتخذ الله وين نام يوكا ميا ولدا بيغا سبحانه يلغم بين وينام سبحانه أمانة تنزيها لله يلغدي بين وين دي نبو من أبسن دي كنتونك وينام نيو بيغا وينام يا ينتا يمو لمسن بدي باتر بغا باتر بيغا باتر ونسن تاغا أبتر جيسن تاغي سبحانه هو الغني وينام لسيكم من نابا وينام لا سيكم منا نابا الغني التام المطلق من كل وجه يا سيكم منا نابا سيكم من سمبيدي نيم سفانجيلي ابتا تولسوم نيبو نانسا زي با ينتا بونانسا بام لا تولسوم دامبا وينام نينغ يا ايها الناس انتم الفقراء الى الله والله هو الغني يام ادميسي يام يا تالسي وين نام نين يام مباو دو وين نين يولسو يام كوت وين وين يا سيكمين ناكو اذن الغني صفه الله يا صفه ني وين دي الغني علم يا وين اسم من اسماء الله يا يودي سن يي وين نام يو يا بو هي وين هي وين نام يو يا بو تا يا سيكمين صبا له ما في السماوات وما في الأرض له
adiya yin soya ma fi samawat bumi ne fangil sombe sasin ma yufidul umum bum wo bum fangil le himbe sasin ya yin la so wa ma fil ar le bumi ne fangil me ya sa himbe tengan koru ya wenyam solo e nelson so woto ya atara tulsum ne biga gobna ma na labato nelson tar solum kan sasin le tengango fanya yenso la keten ta tulsum ne biga na ma na bani biga lahuma fi samawati wama fil ardi ya ulaitwana in indakum min sultani in waka amana ma ما عندكم كبيام نينيا من سلطاني ني سين ولا دليلا نغوم ني نام غوم داي وين نام ترى بيغا وين نام ترى بارا غوم كانغايا دليل كان تنتيسو اي دليل كبي دل سلطان كاني حجه وبرهان دليل كاي دليل سيافين غا وكيودام بيلا ناس هنتنجكم لكبي ان عندكم من سلطان بهذا اينغوم كان نوتونو وينام ترى بيغا وينام ترى بارا ياو يا غوم دي تطا تيكري زين با ينتا ريل تايتو انا اتقولون على الله ما لا تعلمون وتون يا استفهام الانكار يا وسو قرن سو كودن نان كيزي اتقولون على الله يلا يم يتدم اندون وين دي ما لا تعلمون بومن يم سون فامي بي بدا يا غوم دي ايه يتدي مينم هن كابن يمبا وين يم تارا بيغا وين يم تارا بارا وين يم تارا يا غوم دلي يم فامي و اتقولون على الله ما لا تعلمون قل ريبورنت وين ناميلي نبي اما صلى الله عليه وسلم قل إلا من تارى رميا إن الذين يفترون بنيت أدنى بنسبة سوى دغدي على الله اندغن وين نميا الكذبة زلم بيديا لا يفلحون أبنى انت لغي أي تلغي أبنى انت لغي وين نم قل مبلكا قلون سيا قل بيدو رنيد ونيدا son wanda kada zidin bidon dogon wende apati lagati ya wanda mhe to wanda wala taqulu lima tasifu alsinatakum alkadhib hadha halalun wa hadha haramun litaftaru ala allahi alkadhib innal ladhina yaftaruna ala allahi alkadhiba la yuflihun wa yawm alqiyamah tara alladhina kadhabu ala allahi wujuhuhum muswadda alkiyom dari fanyata me nemini sahun wa da gazirin be don da golgon wenya ma abne wa ma nan soba me ala abne wa ma nan soba ga alkiyom da ala wenye yele wenya mi olon pa yele wenye me ngon to se wenya mi olon pa to se ala eni wenya ma na fangi legun do innal ladina yaftaruna ala allahi alkadhiba la yuflihun to wenna me to wana متاع في الدنيا ادي اوم نوريا دوني و بوين وان كاتم بي بعدين وان كاتين موسا وان دغزيرين بين دغلو وين ما اتوين ترى انتيري رام دوني كو ولا ريبم بيبي فومين وان دغزيرين بين دان دون وين نام ندي هتي دن ديت ولا ريبم فنان زاري ان موتا قريبا يا وان كاتم بي بالكو تفهمي ما نوانا تفهمي ما نفو يا رب بلا ما نوان دون وين وان دون دون وين دي لحريقة دي با انت تنقو وين ميت متاع متاع في الدنيا ثم ريبورم وسا إلينا مرجوهم أرياتون وين نام دين اللب لبغر زينغا كم زينغا بكوي زينغا تون كاين دي بدي لبغر يا ييني يا وين نام دين wale lo wanda mosa ya finum anine do wanit fan santariya la tarahani wanda gazilin bedon do do wennam ayayil kasanga ah ba de sanda mikin leme
patara sin yigato nan kene ftan yele mati ton yoso katabo bi pa woto ajan wan kati na ftan wata zirin be don don neda min tiyam pa nan shira tabo han ton yi sabab ni han ton man tiyam shira tabo min afo bi gida be la la man wana la la zoe wa fo bi mti shaka pa dan yoso mai ala fa pa mi ki beta wa mi to fo pa wa sabe wa la wen nam ni ngo pa woto aye wen nam ni ngo pa woto fo mi nga tara bango wa ka to fa nan sira wendi fo tara bango wa ka fo nan sira wendi fo tara zin sin nan kenge wen me nan so kufla an baya summa ilaina marji'uhum ye pore to wen nam te summa re pore ya nuziquhum al adab inna lim sublami sibagade ala inna lim sublami sibagade ashadid sin ya kyanga ta sababa ya boy mosa aw san wallim mude yamma sibagad sin ya kyanga al kiyom dadi mu gadin bi la wanna mete bi ma kanu yakfurun asababa ya adiyab sin de yi in kifinde ni wenyama labalik de biga ndelleda ndiket para ndelleda man pu yarabo ndonu indi lab kifunde ni windam dina yari ndose sibr nina hinga kyangoto elwana manar faji lewodo summa nudhiquhum al adaba al shadid bima kanu yakfurun bolele kalat na yal sununa kalna ayar pisopoy ayar pisopoy وينام سانجي بونغودون تا تينه واتي رواتين يكامي واطلو عليهم نبأ نوح اذ قال لقومه يا قوم ان كان كبر عليكم مقامي وتذكيري بايات الله فعلى الله توكلت فاجمعوا امركم وشركاءكم ثم لا يكن امركم عليكم غمه ثم اقضوا الي ولا تنظرون كوتا وينيا وين لبن غودن تاسي وانا نافن ني بومي نيت سون وما ريلي كلا ادنا يارسي لامي كمت كوي سمبي نا موسى ميديا وتبامبا يالسي